السلام عليكم سنة تاك أنا بوسان شوك شوك أنا مشي دافار إيري أنا بوسان شوك أنا سر بينر لغو كي أو كاري غوست ماركيس من بيكون ما دي مقالب كاري بينر لغو أو دا سنة تاولا كو دا دي نا دا دي دا سنة تاولا كو باس بهتري دي بودنا أشا دا واليس بوكني كنو مو أرزاني تيكت يوري أنا صفا ارزان بھائی پیکیج ہمارے رمضان پیکیج جانوں ہم پیکیج رے رمضان ہم بغیر ہم پیکیج رے اچھا تھینا کھڑنا ہاں تھینا کھڑنا ہر ہر مسلمان تو مرے بھائی ایتھے نہ تھے اخس اخس پیکیج ان پیکیج ان سوائے کو نو سوائے کنا نو دیتے اور صلاۃ تھینا کھڑنا نو بھائی فی سبیل اللہ بھائی انسانیت مرے بھائی انسانیت مرچ واس خاص کر غریبات تو زیادہ مچ خیال کری غریبات کل ہر مسلمان تو اناست کی مچ جو انا سکا وڑ مو دے مچ ٹوک پورا ہاں نو فرق اب عید میں نہ نہ بس بھائی مسلمان تو کل لیلو مکمل چون نہ تھا تھا کھڑا ہوئے منا سیل کوتی منا او دے نہ نہ پرتا چے چرزان دی نہ منا ما پر چھ مچ نہ مچ نہ نہ بس جوان بھائی دادے نہ دادے بہترین سلا سا کھانے تو بعد جوان لگیں گے صاف ستھرا پوچھے والا کا دسکاوا اور دادی بہترین سلاتا اچار لیمبو اور چٹنی انتے رمضان شریف نا اچھا مخلوق کے بابو کم کھنے نہ نہ چٹنی کہہ رہے میدہ نہ دوائے ٹھنڈا ہے چٹنی سوئی بس کو بس سوئی رمضان تر گرا دوائے انشاءاللہ زبردست اچھا تو تھی والا مدے ٹھیک ہے بیدار بیدار روشے روشے گئے ورائی نہ روشے گئے انشاءاللہ روشے بھئی روشے